السلام علیکم. در نوار با خبر و رویدادهای آخرین روز بخش اخبار تلویزیونی سوخ در استودیو با شما جهانگیر صابر. بخش اخبار را با یک خبر مهم آغاز میکنیم. در مرکز ناحیه موجود نبودن ایستگاه اساسی یک معمای کلان بود و به شکایت اهالی به اعتراض مردم سبب میشد. الحال ایستگاه مرکزی برپا کرده ایستادند. طوری که آگاه هستید یک چند مراتب به عنوان تلویزیون سوخ از جانب اهالی شکایت ها افتیده بود، خصوصا از جانب مخلص دائمی ما اسقر انبرزاد درباره در مرکز ناحیه موجود نبودن ایستگاه مرکزی. امروز این شکایت ها از جانب متصدیان به نوبت گرفته شد و در مرکز ناحیه برای وسیع کردن ایستگاه مرکزی دکان‌های نالازمی را، دکان‌هایی که تا صحن کوچه ها برآورده شده بودند ویران کرده یک ایستگاه اساسی بنیاد می‌گردد. در حقیقت در اساس مکتوب‌های شکایتی ما به متصدیان مراجعت کرده بودیم و در این باره لوحه‌های تحلیلی همان توسط تلویزیون سوخ و تلکانال‌های ریسپوبلیکوی به نوار رفته بود. خوشبختانه این معما با تشبث رهبر ولایت امروز برطرف شده ایستاده است. نکته‌های خدمت رسانی معیشتی که در حدود ایستگاه وسیع برپا کرده می‌شود، مهمش خلق از این خرسند است. من همین روزها از همین کارهای در این مرکز ناحیه ما شده است. نهایت خرسنده من بسیار مشکل ها بودید اینجا در ماشین ها بسیار میسودند. من دکان های نو افتستانسی هم نهایت افتستانسی دوشکل از اینجا من این دکان های نو هر خیل مانع های بسیار در اینجا بودن. من حاضر هم باشه که تا این کار ما نهایت خرسندم که بیا مالال اینجا اومده. من پیاده‌گردهای هم از کوچه ها بیا مالال میگذرند. حتی که برای پیاده‌گردهای در اینجا جا نبود. از این کارهای شده ایستاده در مرکز ناحیه ما نهایت خرسندیم. صحن کوچه های مرکز ناحیه وسیع کرده می شود. از این خاطر نکته های مختلف خدمت رسانی را که در سر راه جایگیر شده است و به حسن بناهای خوشساخت مرکز ناحیه نازب می باشند برکنده راه ها وسیع کرده می شوند. مقصد اساسی آباد ساختن، وسیع نمودن راه و به این منوال گرفتن پیش راهی حالت های ناخوش در کوچه های سیر آدم مرکز ناحیه می باشد. امروز ها در اساس من در سوخ ما در اساس آباد قشلاق دستورش من یک چند قشلاق ها و یک چند محله ها ما آباد شده آمد. در قطار همه در سنتر روان محله شندم در نتیجه افتوکزل ما زد جایگیر شدنش ماشین ها زد جایگیر شدنش در نتیجه شکایت های عرض اهالی از همین سبب ها در اساس هوای ها برازگی همین ملکداران یک چند دکان ها را گرانده ایستادیم. از این البته چون در بالا گفتیم خلق ممنون است و صاحبان نکته های خدمت رسانی نیز نارضا نیستند، زیرا این همه کار و جانبازی ها برای خلق است، برای منفعت مردم است. طوری که بزرگان میگویند به خلق و وطن اگر ذره نفعت رسد تو خوشبختترین انسان روی زمینی و در هر دو عالم سعادتمند خواهی گشت. پس بیایید برای آبادی دیار فراوانی حیات مردم ذره باشد هم حصه خویش را گذاریم. در واقع در برآمدگاه دوان مرکز نقطه سودای سمبوسه موجود بوده. صاحب آن پیشتر با تشبث خود راه صحن بینایش را وسیع کرده برای دیگران نمونه گشته بود. مهمانان و متصدیانی که از ولایت به ناحیه می آمدند این کار نیکی صاحب نقطه سودای سمبوسه را دیده بر او احسنت ها می گفتند. امروز باشد دیگران نیز از این کار او عبرت گرفته با یاری عملی حاکمیت ناحیه دیوارهای براه برآمده را کوچانیده برای وسیع نمودن راه مرکز و چشمه حصه خویش را گذاشته ایستادند. کارهای آبادکاری در همه گوشه و کنار ناحیه دوام دارند. گزارش نوبتی ما از کارهای آبادسازی و بنیادکاری روستای چشمه. توجه کنید. حاضر که ما به شما درباره کارهای آبادسازی مرکز ناحیه نقل کردیم و الحال در جمع شهروندان محله چشمه قرار داریم. در اینجا نیز کارهای آبادسازی خیلی در اوج است و ما بهترش در این باره با معاون رهبر اداره آبادسازی هم صحبت می‌شویم. من دیدید در محله چشمه شهرچه خردک تشکیل کرده شده. من خانه های ساختگی همش تیاری حاضر در اینجا آبادانی بر اساس من گلزارهای تشکیل کرده شدیم در پیش خانه ها. من چراغ های حاضر زمان
15 дона чироғҳои шунонда ҳозир дар инҷа мо ҳамаша ташкил кардем. баъди вай мана асфалтҳо кустоста инҷа мана ҷӯёрҳоя ҳозир латокҳои нав шунонда ҳозира замон латокҳои шунонда ҳамин халқа мо нағз зисти зиндагонишон барои нағз кардан ҳаминҷа мо обудонӣ вайкада бирасоем ҳозир ҳамаша. хонаҳои замонавӣ дар асоси лоиҳаи намунавӣ бунёд шуда истодааст ва асосан барои шахсони дорои имконияташон маҳдуд нигаронда шудааст. солҳои охир дар якчанд маҳаллаҳои ноҳия чунин хонаҳои замонавӣ бунёд гардида ба ивази кредити имтиёзнок ба оилаҳои дорои имконияташ маҳдуд супорида шуд ва боз як ҷиҳати аҳамиятнокаш дар он аст ки бадали нахустини ин хонаҳо аз ҷониби давлат супорида шуданд. хонаҳои замонавие ки дар маҳаллаи чашма қад афрохтаанд дар арафаи ба истифода супорист ва чун дида истодаед кормандони идораи гази вилоят, корхонаи ободсозии ноҳия ва идораи роҳ дар ин ҷо аз рӯи соҳаи худ ба корҳои ободсозӣ машғуланд. атрофи хонаҳои замонавӣ асфалтпӯш карда мешавад ва ба сари роҳ чароғҳои замонавӣ васл карда истоданд. саҳни роҳи ин мавзеъ гулзор шуда истодааст ки он воқеан ҳусни он ҷоро даҳчанд меафзояд. ҷамоатчиёни маҳаллаҳо низ ба ин ҷо ҷалб карда шуданд ва онҳо машғули корҳои тозакуниву поксозии дохили хонаҳо мебошанд. корҳои ободсозӣ ва бунёдкорӣ дар ноҳияи Сух давом дорад. дар барномаҳои гузашта ба шумо маълум карда будем ки барои корҳои бунёдкорӣ ва ободсозӣ ба ноҳия бо супориши раҳбари вилоят қувваи корӣ ҷалб карда шуда имрӯз онҳо дар ҳудудҳо ба корҳои сохтумониву ободгардонӣ машғуланд. барои онҳо аз ҷониби ҳокимияти ноҳия ҳамаи шароит бахусус ҷои хобхоро ки гарм таъмин гардидааст ва дирӯз бо ташаббуси ҳокими ноҳия барои коргарони аз вилоятомада дар саҳни ҳавлии идораи гази ноҳия зиёфат ороста шудаву дастури консертӣ низ намоиш дода шуд. коргарон аз ин гуна иқдом хеле шод гаштанд ва то дер хушу хурсандӣ карданд. хусусан бозиҳои шавқовар гузаронида шуд ва онҳое ки ба саволҳои ғайриоддӣ ҷавоб дода тавонистанд мукофотҳои махсуси ҳокимият ва иттифоқи ҷавононро соҳиб гаштанд. ин гуна эътибор албатта ба коргарон боз ҳам қуввату ғайрат бахшид ва онҳо пагоҳии имрӯз боз ба кори ободсозӣ машғул шуда бо ҷидду ҷаҳд меҳнат мекарданд. баъди ба сари қудрат омадани президент Шавкат Мирзиёев дар Ӯзбекистон барои донишҷӯён ва абитуриентҳо тамоми қулайиҳо фароҳам оварда шуд. акнун шахсе ки донишманд аст, дониши кофӣ дорад, метавонад бидуни шак ба кадом донишгоҳ набошад, яъне ба донишгоҳи дилхоҳаш ворид шавад, зеро дар ин самт пеш аз ҳама ба коррупсия барҳам дода шуд ва ҳаминро низ гуфтан лозим аст ки сол то сол шумораи онҳое ки ба донишгоҳҳои олӣ ворид мешаванд меафзояд. хуш имсол то ба имрӯз чанд нафар абитуриентҳо ба донишгоҳҳо ҳуҷҷатҳои худро тақдим намуданд? ба ин савол мухбирамон Анварҷон Ҷураев ҷавоб медиҳад. чун ҷонишини сарвазири Республикаи Ӯзбекистон Азиз Абдухакимов хабар медиҳад, то ба имрӯз шумораи давталабоне ки хоҳиши донишҷӯ шуданро доранд ва ба мактабҳои олӣ ҳуҷҷат спориданд аз 114 000 нафар гузашт. ҳоло мо ба шумо номи 3 адад донишгоҳро меорем ки шумораи зиёдтарин ҳуҷҷатҳо супорида шуданд аз ҷониби абитуриентҳо. якум ба Академияи байналхалқии исломии Ӯзбекистон барои як ҷой 296 ҳуҷҷат супорида шудааст. дуюм ба донишкади тиббии Андиҷон ба ҷои 1 нафар 281 адад ҳуҷҷат супорида шудааст. сеюм ба донишгоҳи давлатии Гулистон ба ҷои 1 нафар 223 адад ҳуҷҷат супорида шудааст. се самти омӯзиш ки шумораи зиёди ҳуҷҷатҳо ба онҳо супорида шуданд. якум ба соҳаи таълими томактабӣ 6490 нафар абитуриент, ба соҳаи таълими ибтидоӣ ва варзиш 6240 нафар абитуриент, ба соҳаи маданияти варзишӣ 5901 нафар абитуриент ҳуҷҷат супоридааст. се ҳудуде ки шумораи зиёди абитуриентҳо ба ҳамон ҳудуд рост меояд. якум вилояти Қашқадарё 11321 нафар абитуриент, дуввум вилояти Андиҷон 11098 нафар абитуриент, сеюм вилояти Самарқанд 10596 нафар абитуриент. то ба ҳол барои назорати имтиҳонҳои тестӣ ба муассисаҳои таълими олӣ зиёда аз 1150 адад видеокамера васл шуда 120 адад воситаи манъкунии воситаҳои мобили алоқа пайванд карда шудааст. солҳои охир эътибор ба соҳаи тиббиёт хеле афзуд ва бо ташаббуси президент Шавкат Мирзиёев дар ин сохтор ислоҳот гузаронида шуд ва ҳаминро бо ифтихор гуфтан лозим аст ки сифати хизматрасонии тиббӣ рӯз то рӯз дар
کشور ما بلند می گردد. باز یک نوگانی در یونیورسیته دولتی ولایت نمنگان فاکولته طبیات گشوده می شود، البته با همکاری ازبکستان و فدراسیون روسیه. در پرتل محاکمه لایحه‌های حجت‌های معیاری و حقوقی دیوان وزیران لایحه قرار آید تشکیل کردن فاکولته مشترک طبیات ازبکستان و روسیه در ترکیب دانشگاه دولتی نمنگان اعلان کرده شد. موافق این حجت تکلیف در ترکیب دانشگاه دولتی نمنگان که به تصرف وزارت تعلیم عالی و میانه مخصوص ریسپوبلیک ازبکستان داخل می شود، تشکیل کردن فاکولته مشترک طبیات ازبکستان و روسیه که در همکاری با دانشگاه طبی اورال فدراسیون روسیه عملی می گردد تصدیق شدنش ممکن است. از جانب متصدیان سمت‌های اساسی فاکولته نو از اینها عبارتند: با مقصد بلند برداشتن صفت رساندن خدمات طب و اهالی، تامین تیار کردن کادرهای ساحه طب، تامین در یک مدت به خوانش و توابط مشغول شدن متخصصان ساحه طب، تیار کردن متخصصان ساحه طب در اساس حسیاتی و تنپروری، پروفسیونالیسم بلند و فضیلت‌های معنوی و اخلاقی، تکمیل دادن ساحه طب در اساس تجربه‌های پیشقدمی وطنی و خارجی، تیار کردن دیسرتاسیون دکتری تحت رهبری علمی پروفسور معلمان دانشگاه‌های همکار. متن پوره این قرار در مطبوعات اعلان می‌گردد. نام کارگاه اتومبیل سازی ازبکستان از GM به UzAuto Motors عوض کرده شد. این خبر از پورتال یگانه معلومات‌های کورپوراتیوی گرفته شد. عوض کردن نام کمپانی هنوز ماه فوریه اعلان شده بود. نام کمپانی به مقصد آن که کمپانی وزارت صنعت سهمیه جنرال موتورز را خرید کرده است عوض شدنش نشان داده شده بود. قرار عوض کنی نام کمپانی روز 26 ایون با یک آواز قبول کرده شد. این دیگرگونی روز 1 ایول در حجت‌های تأسیسی برای خط گرفته شده است. خاطر رسان می‌کنیم کمپانی GM ازبکستان سال 2008 تشکیل کرده شده، در دوام زیاده از 10 سال همچون شرکت UzAuto صنعت و به صفت کارخانه مشترک جنرال موتورز ایالات متحده آمریکا فعالیت برده است. چون وزارت عدلیه ریسپوبلیک خبر می‌دهد به بعضی قرارهای حکومت دیگرگونی و علاوه‌ها وارد کرده شد. موافق علاوه‌های داخل کرده شده در ساحه طبیات با واسطه تجارت الکترونی فقط به فروش داروهای بی ریسپت و دیگر تجهیزات طبی رخصت داده می‌شود و خلاص. با واسطه چکنه باشد داروها را فقط متخصصانی که صاحب معلومات ساحه فارماسیوتیکی باشند فروخته می‌توانند و خلاص. داروهایی که در اثر ریسپت داده می‌شوند فارماسیوت به قسمی بریده شونده ریسپت یعنی کریشوک ریسپت نام دارو، رقم سریش، فامیلیا، نام و نصیب خود را نوشته امضا می‌گذارد و بعد اشتامپ ماندن آن را به بیمار می‌دهد. قرار بعد 3 ماه از روز اعلان شدنش برای اجرا قبول می‌گردد. با دقت شما اکنون یک اعلام می‌رسانیم. روز 12 ایول سال جاری ساعت 10:00 تا ساعت 16:00 در ناحیه سوخ یعنی در بینای حاکمیت ناحیه سوخ قبول سیار رئیس معاون رئیس کمیته داورگیودس کاداستر ماماتوف اکمل علی شیرویچ شده می‌گذرد. شما می‌توانید در آن اشتراک نموده معماهای وابسته به کاداستر را در آنجا آشکار سازید و شاید آن در جایش برطرف کرده شود. در برنامه گذشته به شما خبر داده بودیم که از ولایت فرغانه زن تخمین 72 ساله برای معلومات عالی گرفتن حجت‌هایش را به دانشگاه دولتی فرغانه سپریده است. در این باره البته در سایت‌های رسمی معلومات داده بودند، اما ژورنالیستان تلرادیو کمپانی فرغانه به این مسئله روشنی انداختند. بعد روشنی انداختن آنها معلوم شد که زن 72 ساله نه بلکه مرد 72 ساله حجت‌هایش را به دانشگاه دولتی فرغانه سپریده است. عزیزان، البته هر یک روز کشور آفتابی ما پر از نوگانی و دیگرگونی است که خوشبختانه همه این به منفعت انسان به آبادی دیار نگرانده شده است. و در آخر همین را باز گفتنیم که امروزها در ناحیه سوخ کارهای آبادانی خیلی اوج گرفته است. در لوحه هایی که ما نمایش دادیم تماشا کردید، گواه شدید که سوخ روز تا روز آباد گردیده به یک شهرک زیبای تبدیل یافته ایستاده است. این از آن دلالت می‌دهد که سوخ عزیز همیشه در پیش نظر حکومت و سرور دولت میباشد.